پنهنجي کيري ٻرڙي کي ووٽ ڏيو، پنهنجي ٿلهي کيري ٻرڙي کي السلام عليڪم. وعليڪم سلام ڀوتار، بسم الله ڀوتار، بسم الله. خوش ٺيڪ ٺاڪ بابا؟ بسم الله. اچو بابا، هلي اچو، هلي اچو. بسم الله. خوش آهيو؟ ٺيڪ ٺاڪ؟ ويوس. ها بابا، هيڏو هيڏو تان ڦري اچو بابا، ڦري اچو بابا، بيهو هيڏو بيهو بابا. ويوس. ها ويو. ڳالهه ٻڌ. اڙي ڪرسي کڻي آ هڪڙي. ابا بس، تڪليف نه ڪيو بس. نه ٻڌا يار دوست، اسان اصل ۾ رات جو هتي هيو ورڪ منهنجو. اڇا با. پوء وري آياسي، وري نه دوستن سان ملياسي. ها. هاڻي هن ڀائو وارن به معنيٰ اسان کي قبول ڪيو آهي. اڇا. ها، نڪاح ۾ نه، ووٽن ۾ معنيٰ. اڇا با. باقي توهان جيڪو اهو هاڻي ڳايو پيا نه، ها، کيري کي ووٽ ڏيو، پوء کيري کي ووٽ ڏيو ته پوء اسان ڇا جي لاء آيا آهيون؟ نه ڀوتارو، ڏسو نه ڪجهه مال ڏيئي ويو نه. اسان اڃا هاڻي پڳا آهيون نه. بابا، اليڪشن جا گيت آهن وڏيرا جهنڊو خان. اڇا، معنيٰ ٻين لاء ڳارائي. ها، اهو ڏيئي ويو آهي مانکي، پئسا ڏيئي ويو آهي. چئي بابا اهڙو گيت ٺاهي. مان چيو صفا ائين ڇڙو اليڪشن ۾ منهنجا گيت هلن. مان چيو بابا حڪم آ تنهنجو. ان کي ڀلي گيت ڳائيس جا سهرا ڳائيس، مون کي اعتراض نه آهي. جي. بهرحال جنهن ڪم کان مان آيو آهيان نه، ها، هي منهنجا ڏسو ٿو نه سنگت سڄو ساڻ آهي مون سان. هاڻي اسان اميد کڻي آيا آهيون. توڙي ڇا کڻي آيا آهيون؟ اميد سائين، ٻيو ڪجهه نه کڻي آيا آهيون، اميد کڻي آيا آهيون. جي. پوء اسان کي منهنجي ڳالهه ٻڌ. جي با. هي وڏيرو پيسا کڻي. الائي ڇا چيس ٿو. هن کي به ڏيون ٿا. ابا هڪڙو منٽ، هاڻي ٿورو سني کي ڇڏيو، ٿورو ٿلهو ڪيو نه. ها، سنا ماڻهو وري سمجهو ٿا. الحمدلله. ته هاڻي معنيٰ اسان جي ڳالهه اها آهي. جي. سوچيوسين ٺلهه ۾ آياسي، يار محبت سان نٿا ملون ته ڪم خراب ٿيندو. ها سائين، مون جهڙو فنڪار سڄي سنڌ ۾ نه ملندو. مان تان خبر آ، مان ڳائڻو مان آهيان بس. توهان جو اسٽوڊيو به ماشاءالله مشهور آهي نه سائين. ها بلڪل بلڪل. هيرا پروڊڪشن. اڇا سائين، نه آهي هتي ظاهر ڀلا زوار شاهه. مان ويٺو آهيان. زنده آباد. اچو ته جهنڊو خان زنده آباد. اچو با هلي اچو. هي آهي نه سائين، هي ته توهان نه سائين. سائين بسم الله، بسم الله، بسم الله. ٻيو خير؟ ابا سائين لاء ڪرسي رکوس نه. شاباس. مون کي خبر نه هئي سائين مرشد جي. بهرحال سائين بهترين ڳائيندو آهي. ٿورو اسان ٿورا جهونا ٿي ويا آهيون، ٿورو ڪچو اسان جو ڳائڻ جيڪو آهي هلڪو ٿي پيو آهي. ماشاءالله سائين زبردست. جي، سائين زوار شاهه هجي يا محب علي شيخ هجي، مطلب تان مان تان جا گيت بلڪل دل سان ٻڌندو آهيان، پر هن وقت اليڪشن ۾ مصروف آهيان، تان جا گيت ڪونه ٻڌا آهن. پوء ان ڪري هاڻي مان آيو آهيان اها ئي ڳالهه کڻي ته ووٽ مون کي جيڪو فنڪار گروپ آهي نه تو وٽ، جي، اهي ووٽ سڄا مون کي کپن. اي قرآن تي ووٽ ڇا، شاعرن جون فنڪارن جون لائنان ڪري ڇڏيندومانء ۽ مان به ووٽ ڏيندم، منهنجي گهر واري به ووٽ ڏيندي، بهرحال منهنجو سڄو خاندان توکي ووٽ ڏيندو. ڀوتار، منهنجا ووٽ سڀ تنهنجا آهن. جيئن ته اسان جو جهنڊو خان. ڊرائي جو اسٽوڊيو مطلب ٻيو ٺهندو. جهنڊو خان سدا جيئي. اڳي ناز زنده باد، جهنڊو زنده باد. وڙ تون هاڻي زنده باد چئي ٿو، نعرو لڳي ويو پوء زنده باد. سنيا خوري معنيٰ نه ڇڏ. ناز پروڊڪشن ٻڌو ٿي نه؟ اي ها، ناز ڪمپني، واهه واهه، ڪيا بات هي. هر پروڊڪشن ٻڌو ٿي؟ ڪيا بات هي يار. انهن کان مٿي ڪندو مان. ڪيا بات هي يار. فل ۾ ڪيرا پروڊڪشن، محب علي پروڊڪشن. زنده آباد، زنده آباد. مان چوڻ ته ڏيو نه، پوء جيڪو آهي هتان اي سي لڳندو. هتي وڏيرا. سامهون وارو اي سي توکي ڪرسي تي لڳي. ڪيا بات هي يار، ڪيا بات هي جهنڊو خان. اڃا بيهه ته صحيح نه ٿورو. ها. هتي هڪڙو اي سي لڳندو. ڪيا بات هي يار جهنڊو خان ڪي، ڪيا بات هي يار. هوا ڪنهن کي لڳندو اهو پڇ ته صحيح نه. جي. سائين زوار شاهه کي. ها. هتي ڳائيندو آهي نه. ها اندر سائين. اهو اي سي سائين زوار شاهه کي لڳندو. او واه واه واه. اڇا باقي جيڪو آ هيڏو جيڪو اي سي لڳندو نه، ها، دروازي ڏي سامهون، معنيٰ فنڪار ٻاهران اچي هتي ٻاهر ئي پگهر سڪي وڃيس. اي واه. نعرو لڳي نه هڪڙو. جي جهنڊو خان. جي جهنڊو خان. زنده باد. نعري جهنڊو خان. جي جهنڊو خان. سائين زوار شاهه کي به اسان جو عرض آ، پنهنجا دوست گروپ فنڪار جيڪي به اٿس، بابا جهنڊو خان کي ووٽ ڏيو. توهان کي اسڪول کپي، توهان کي اسپتال کپي، سدائين پيا هجو اسپتال ۾. منهنجو مطلب آ ته مان تو تي اهڙا گيت لکرائيندم. اسان وارو شاعر آهي نه ذوالفقار ٻرڙو، ها، ان کان لکرائيندم تنهنجي سڄي شاعري. ڏس ته ڪيئن ۽ ڳائيندم انشاء الله. سائين به ڳائيندو، مان به ڳائيندم. خرچو گهڻو اچي جيترو اچي نه، مان توکي ڏيندم، تون دل جاء ڪري ڇڏ. ها تون گانا بانا ڳارائيس معنيٰ ائين ڇڙو ڌمال. ته پوء ٻي ڳالهه اها پيو ڪيان، توهان کي اسڪول اسپتال به کپي، توهان کي ٺل ۾ پاڻي ناهي مٺو، مان کي خبر آهي نه سائين. الله خير ڪري ڪو مري ٿو لاش کي چري پاڻي سان چڪو ته تر ٿا ڪرائن ان جو کل لهي ٿو. ها اهو آهي نه آهي؟ بيشڪ. ان کان علاوه هتي اڃا ٻيا به مان گهڻا ئي ڪجهه ٻڌا آهن، معنيٰ روڊ رستن جا، گئسن جا گهڻا ئي معنيٰ مسئلا ٻڌا آهن، مان سڀ ڪندم. هر شيء ڪندم، مان ته چوان ٺل کي ختم ڪندم. اڙي بابا ضلعو ڪندومانس معنيٰ تعلقو ختم. جيئي جهنڊو خان، جيئي جهنڊو خان. ائين ڇا ڀلا سائين، ائين ڇا؟ نه سائين توهان وڏي ڪجهه شخصيت، شخصيت. ۽ ٻي ڳالهه فنڪار تو وٽ جڏهن نه اچي ڳائڻ، مان کي فون ڪر، مان ڳائيندو به آهيان. ٻڌايان ڪلام، ڪلام ٻڌايان، ڪلام سائين ٻڌايان مان؟ ٻڌاء، ٻڌاء. اجازت وٺنداسين، ڳايان سائين؟ جي جي سائين. ممتاز مولائي جو. ممتاز مولائي. ها. اوري يا ته دل ڏيانء، ٿورو بيهه ته دل ڏيانء، هو رب ڏاڍو اٿئي، ڏاڍو اٿئي، ماري پڇندوئي. ابا اهو ڪي، اهو ته ممتاز لاشاري وري ڦري وئي ممتاز لاشاري ڏي. بابا اسان ڏس سياستدان آ، اسان کي دماغ آ، تان هن جي ڪري ته اليڪشن ۾ نٿا اچي سگهو. پهريون ممتاز مولائي ڳائي، وري ڦري وئي ممتاز لاشاري ڏي، اهو ڪي. مونيو ڪير ڳايو؟ ممتاز مولائي. آخر ۾ ڪير ڳايو؟ ممتاز لاشاري. نالو ڇا آهي ٻنهي جو؟ ممتاز. ڏسو سائين ممتاز جو ڳايو نه مان. واह سائين واह جهنڊو خان واह، ڪيا بات هي يار جهنڊو خان، ڪيا بات هي يار. اي اردو ۾ ڇا چئي ٿو مان کي سمجھ ۾ نٿو اچي ٿو. معنيٰ تعريف ڪيان ٿو. اچها تعريف ڪيان ٿا. پڙهيل لکيل هون نه، پڙهيل لکيل هون نه. مان وري چيو آخر ۾ گار ٿو ڏني وڃي. اڇا ۽ منهنجو ٿورو چمچي کان منهنجو مطلب آهي منهنجو جيڪو آهي سو باڊي گارڊ کان ٿورو سپورٽ ڳالهه ٻڌو سائين. ها چوي نه. ها سائين ڳالهه ٻڌو. ڪم ٿيندو نه سائين. ڳالهه رکڻي آهي انشاء الله. الله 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 سائين جي اچي ويو. هاڻي معنيٰ الله مالڪ. ڪم ڀلو ٿيندو. اڇا پيسا ڳالهائي پيسن ۾ ووٽ وٺڻ آيا آهيون اسان پيسن ۾ نه ته نٿو ڪري نه. سمجهي نه. نه سائين نه، نه ها ڪندو، ها ڪندو. ها بس. نه نه تون جي ڳالهه ٿو ڪرين، تون ته هن کي نه نٿو ڪرين نه منهنجي. نه بابا مان هن کي ته پارت ڪيان ٿو. بس اهو پارت جو بس هتي رک پاڻ وٽ، ڪن ۾ ٿو ڳالهائي جنهن مهل تنهن مهل. سمجهي وئي. بس ڪندي نه ڪندي ڇا؟ منهنجو سڄو ڳوٺ آ. سائين هيڏي. او ڀاء. واهه. بس ڪهڙو لاڪار هڪڙي کپي. او ڀاء هيڏي. ملي وئي. ها. هي منهنجو چمچو آ، منهنجو مطلب آ ته ڪڍڻ واري ڀاڄي ۾ جي چمچو هجي، ديڳڙو ته مان آهيان نه، مان سان ڊائريڪٽ ڳالهائي نه، ڪهڙو گاڏي کپي سائين، ڪهڙو گاڏي کپي توکي؟ بابا ڪرولا ڪار هجي، سستيون ٿي ويون. پوء ڪرولا ڪار ته هجي بس. ها بس روز اها ٽينڪي مان کي فل ڪري ڏيندا ڪيو. نه مان اهو نه ڏيندم، هر بڙ جهنڊو ڪار تي بحث ٿي آ. نه هڪڙو ڪرولا ڪار ئي ڏنو آ. مان توکي لينڊ ڪولر به ڏيندم، مان توکي مهراڻ به ڏيندم، مان توکي ٻيو ڪار جو نالو ڇا، پجارو به ڏيندم. ۽ ٻيو اڃا ڇا؟ ويگو، ويگو. ويگو به ڏيندومانء. ۽ ويگو اهو موبائل آهي نه. نه ويگو گاڏي. گاڏي ها اها به ڏيندومانء. باقي سائين کي مان جيڪو آهي نه پرسنل هڪڙي گفٽ ڏيندم اهڙو گاڏي جيڪو معنيٰ هيئن اڙري ويندا آهن پر کلندا اٿس معنيٰ. جهاز، جهاز. واهه سائين واهه. واهه. جهاز. واهه. بس انشاء الله جهنڊو خان بس اسان جا ووٽ تنهنجا آهن بابا. ها. سڄي فنڪارن. ووٽ توکي ڏينداسين. فنڪارن سڀ شاعر فنڪار تنهنجا. توکي ڏينداسين. شاعرن جا به. ها ائين نه سائين. اهو منهنجو واعدو آهي توسان، پڪو واعدو. ذوالفقار ٻرڙي کي منهنجي نالي ٻڌاء جهنڊو خان آيو هيو وڙي پارت بس مان چئي ڇڏيندومانس. سائين بابا هاڻي اسان کي ڏيو موڪل، وري ميان جي ڳوٺ ورڪ تي وڃڻو آ. زرخيل، قاضي پٽي، سلطان ڪوٽ، همائو، جيڪب آباد، شڪارپور، لاڙڪاڻو، سنڌ پوري ٿي وئي. ها بابا ٺيڪ آ نه؟ ٺيڪ آ، ٺيڪ آ. ڀوتار خذمت ڪيون آ تنهنجي، چانهه بوتل بسڪٽ وغيره. توهان پيندؤ ڇا؟ نه بس ڇڏ دير ٿي ويندو اسان کي. ها هو ته ها کائڻ لاء مون کي کڙا آهن گهر، پر توهان کي تڪليف اچي ويندو. چلو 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 ٺيڪ آهي ٺيڪ. حالي مان اڳ به لڳو پيو آهيان، اڃا توهان کي ڏنو ڪجهه ناهي نه. منهنجا ماڻهو کائڻ جا تکا آهن ٿورا. بهرحال پر ڪائين تاريخ تي مان اچان وا؟ هي نه ڪر ويچار، ماڻهو ڏسن. اڪائونٽ ٺهيل ٿي نه؟ ها ها ها. اهو نمبر واٽس اپ تي ڪري ڇڏ ماري. بس اهو ٺيڪ آهي بابا ٺيڪ آهي. باقي گاڏي مان ته ايزي لوڊ ڪندم ٺيڪ آهي. منهنجو مطلب آ ته مان ٻاهرين ملڪ کان بابا ٺيڪ آ، ٺيڪ آ، ٺيڪ آ، ٺيڪ آ، بوتا، اسان کي دل سان موڪل. واهه واهه، دل سان، دل سان. زنده باد جهنڊو خان، زنده باد جهنڊو خان، زنده باد. بس توهان کي اسٽوڊيو ٺهي ويو، معنيٰ ٻيو ٺهي ويو. امان هڪڙو فوٽو ڪڍو اسان جو، منهنجو گروپ آ منهنجو. ها. نڪري ويو سائين، نڪري ويو. ويو؟ ڪير نڪري ويو؟ هتان ڳوٺ مان نڪري ويو ڇا ڪوئي؟ نه سائين، فوٽو الائي ماڻهو ته کوٽا آهن، مان چيو نڪري ويو، نڪري ويو. فوٽو نڪري ويو نه. ٿورو، ها، ها. ها، مان ٻيهر. ها. اوڪي. ٺيڪ آ. الائي ڇا چيو آخر ۾ اهو؟ ٺيڪ آ مان چيو. نه جو ٺوڪي الائي ڇا چيو. ٺوڪي نه، اوڪي سائين چوندا آهن، اوڪي. اڇا، اوڪي. الائي مان چيو ٺوڪي ڇڏيو. ٺيڪ آ بابا، پارت، پارت. هلو بابا، هلو، توهان ڀلا رهندؤ ڇا هتي؟ اڳ ۾ ٿيو سائين، اڳ ۾. اڇا، اڳ ۾ ٿيو. توهان پويان ڪڍو.